کردی، اردی چوکا گر۔ چوک مریض ہاں۔ یہ ورگ انت، یہ ورگ آپ و نگن انت۔ یعنی آب و نون دارن می‌خورن۔ آب و نونه که دارن می‌خورن اینا۔ این مادر، این شما همیشه ورگ همیشه؟ اللہ دا ہمیشہ۔ ہمیشہ۔ ہمیں گنجیا، ہمیں گنجیا۔ ہمیں مارا اللہ میں وتی نصیبا کتا۔ بلے مردم دست پاد کو سلام تے دگنا موچے نا۔ این روستای نام شو چیه؟ گراگی، گراگی، روستای گراگی۔ مریض۔ غریب فاجعه ای۔ اگر مسئولی انی که بلوٹه نمایندگی انتخابات شرکت بکنه، شما بیای بچارے، شما مردم ای وضع توکایا، آپ و نگن ورگایا، ای بیماری فاجعه پوستی دراتکا۔ کئے اشانی آواز اشکنتی که شما فقط بلد برے میزان چکا بنند و ریاست بکنے، خودکار بگرے، جوہر مصرف بکنے۔ اینچو جوہران واسطہ تی پول دیتا، بلے یک دانه آپ و نگنی واسطہ، یک دانه مرکز بهداشتی واسطہ۔ آپ و نگن بوشت راضی ہم به آپ و نگن، اما یہ مرکز بهداشتی که چوک مریض ہم فاجعه یہ دا، یہ بیماری پوستیش یک گاڑی، یک گاڑی چوک، یک گاڑی تو ہمیں مان ناچار ہم۔